نبين جا سردار آهن ۽ ڌرتيء ۾ اچڻ وارا آخري رسول آهن، الله جو آخري پيغام پهچائڻ وارا، انساني ذات کي آخري هدايت ڪرڻ وارا ۽ انهن جي رهنمائي فرمائڻ وارا. جيئن پاڻ ختم نبوت جو تاج پائي آيا، تيئن سرداري جو به تاج پائي ڪري آيا. الله سبحانه وتعاليٰ کين معجزا محدود نه بلڪه لامحدود عطا فرمايا آهن. لامحدود، ڳڻڻ کان وڌيڪ معجزا عطا فرمايا. بيشمار معجزا عطا فرمايا. سندن سڄو وجود پاڪ ئي الله تعاليٰ معجزو بنايو آهي. هٿ معجزا، پير معجزا، اکيون مبارڪ معجزو، زبان مبارڪ معجزو، وار مبارڪ معجزو، سندن هلڻ به معجزو، سندن ويهڻ به معجزو، سندن جاڳڻ به معجزو ته سندن سمهڻ به معجزو آهي. سبحان الله. ٿڪجي پيا آهيو منهنجي خيال ۾ هاڻي گهڻي دير کان توهان جيڪو انتظار ڪيو هوندو. توهان ٿڪايو نه ٿڪايو توهان جو لئوڊ ضرور ٿڪو آهي. هاڻي ويچارو سيٽيون پي ٿو هڻي ٿڪجي پيو آهي. بهرحال الله سائين سڀني کي آباد ڪري رب العالمين خوش ڪري سلامت رکي. مان عرض پئي ڪيو ته الله سبحانه وتعالي اسان جي سهڻي نبي صلي الله عليه واٰله وسلم کي بيشمار معجزات عطا فرمايا. جيترا به معجزا اڳين نبين سڳورن کي الله جل جلاله ڏنا، اوترا، اهڙا، پر انهن کان گهڻا ۽ انهن کان به افضل معجزا عطا فرمايا آهن. الله سبحانه وتعالي انبياء ڪرام عليهم السلام کي يا ٻار پرچايو يا اسان جي تقرير ٻڌو. الله سبحانه وتعالي حضور ڪريم صلي الله عليه وسلم کان اڳ ۾ جيڪي به انبياء ڪرام عليهم السلام آيا، انهن کي معجزا جي اندر هڪڙو معجزو معراج شريف جو به عطا فرمايو آهي. اهڙو عظيم انهن کي معجزو عطا فرمايو، پر انهن جا معراج الڳ الڳ آهن. جيئن ته حضرت آدم علي نبينا وعليه السلام کي الله ڪريم جل جلاله جبل رحمت تي معراج عطا فرمايو. حضرت نوح علي نبينا وعليه السلام کي ٻيڙي ۾ معراج عطا فرمايو. حضرت يوسف علي نبينا وعليه السلام کي جيل جي اندر معراج عطا فرمايو. حضرت يونس عليه السلام کي مڇيء جي پيٽ ۾ معراج عطا فرمايو. حضرت موسيٰ عليه السلام کي طور سينا جبل تي معراج عطا فرمايو. حضرت عيسيٰ عليه السلام کي ٻئي آسمان تي معراج عطا فرمايو. حضرت ادريس عليه السلام کي جنت ۾ معراج عطا فرمايو. الله سبحانه وتعالي انبياء ڪرام عليهم السلام کي معراج وارا معجزا. مختلف مقامن تي عطا فرمايا ته پوء ضروري هو جڏهن ٻيا به انبياء ڪرام عليهم السلام معراج ماڻين ٿا ته پوء اسان جي نبي لاء به ضروري آ ته الله تعالي اسان جي سهڻي نبي کي به معراج وارو معجزو عطا فرمائي. ۽ معجزو به اهڙو عطا فرمائي جيئن اڳين نبين عليهم السلام کان حضور صلي الله عليه وسلم جن جو مرتبو شان اعليٰ ارفع آهي، اهڙي طرح سندن معجزا به اعليٰ ارفع آهن ته سندن معراج پاڪ به ٻين نبين سڳورن کان اعليٰ ۽ ارفع هئڻ کپي. پوء الله سبحانه وتعالي انهن کي معراج، حضور صلي الله عليه واٰله وسلم کي معراج عطا فرمايو ۽ اهو معراج سڀني نبين سڳورن عليهم السلام کان اعليٰ عطا فرمايو آهي. اهڙو اعليٰ عطا فرمايو جاٿي نه حضرت موسيٰ عليه السلام جي رسائي پي ٿئي نڪي حضرت عيسيٰ عليه السلام جي پهچ پي ٿئي، ادريس عليه السلام به اوسين تائين نه پيو پهچي سگهي، حضور صلي الله عليه واٰله وسلم کي الله تبارڪ و تعاليٰ اڃا به بلند بالا تي معراج عطا فرمايو آهي. ان معراج ۾ انبياء ڪرام عليهم السلام الله تبارڪ و تعالي جي قدرت جون نشانيون ڏٺيون. ليڪن انهن انبياء ڪرام عليهم السلام جو جيڪو شوق هئو. سو اهو هو ته هو پنهنجي الله جو ديدار ڪن. حضرت موسيٰ عليٰ نبينا وعليه السلام جو طور سينا جبل تي وڃڻ انهي مقصد جي لاء ته رب ارني انظر اليڪ او منهنجا رب مون کي پنهنجو ديدار ڪراء. پنهنجي ديدار ڪرڻ جي لاء الله تبارڪ و تعالي کي عرض ڪري رهيو آ. رب العالمين جل جلاله حضرت موسيٰ عليه السلام کي طور سينا جبل تي پيو گهرائي، هليا ته مان ديدار ڪرايان پر ديدار حجابن جي اندر ٿي رهيو آ. الله سبحانه و تعالي بنا حجاب جي موسيٰ عليه السلام کي ديدار ڪونه پيو ڪرائي. پنهنجا تجلا ڏيکاري رهيو آ، پنهنجي صورت جو ديدار نه پيو ڪرائي. حضرت حضرت آدم علي نبينا وعليه السلام جنت ۾ پيو رهي، جنت جا مزا پيو حاصل ڪري، جنت جا ميوا کائي رهيو آ، جنت جون حورون قصورون ڏسي رهيو آ، جنت جي اندر گهمي رهيو آ، گهمندي گهمندي هڙئي مزا آدم عليه السلام جنت ۾ ورتا، آخر الله تبارڪ و تعالي کي پيو عرض ڪري ته مولا هي صوفياء ڪرام لکيو آهي ۽ صوفياء ڪرام وٽ اها ڳالهه مقبول آهي، آدم عليه السلام الله تبارڪ و تعالي کي پيو عرض ڪري ته يا الله هي تو جنت جا مون کي سير ڪرايا، جنت جا حسن و جمال تو مون کي ڏيکاريا آهن، جنت جا سونهن سينگار تو مون کي ڏيکاريا، ليڪن سڄي جنت جو خالق و مالڪ تون آ، او منهنجا مولا مون کي پنهنجو ديدار ڪراء. يا الله مون کي پنهنجو ديدار ڪراء. رب العالمين جل جلاله پيو ارشاد فرمائي، آدم منهنجو ديدار ائين ته ڪو نه ڪندين جيسيتائين ڏک نه ڏسندين. آدم جيسيتائين روئيندين نه، روء پنهنجو رو، هن اکين پنهنجن کي روئڻ سان ڌو، تنهنجي دل منهنجي عشق جي اندر گرم ٿئي ته پوء تون منهنجو ديدار ڪندين. عرض پيو ڪري ته يا الله پوء مون کي تون روئڻ عطا فرماء. الله سبحانه وتعاليٰ پيو فرمائي ته آدم تون جنت ۾ پيو رهين، جنت جي اندر مزا ئي مزا آهن، هتي روئڻ ڇا جو آ، هتي ڏک ڇا جو آ؟ عرض پيو ڪري ته يا الله! ڀلا مون مون کي جنت مان ٻاهر اماڻ، اهڙي جاء تي مون کي رکجانء جاتي ڏک ئي ڏک هجن، سور ئي سور هجن، جاتي ننڊ نه اچي، سڪون نه اچي، قرار نه اچي، جاتي روئيندو ئي روئيندو رهان، تان ته مان تنهنجي ديدار جو لائق بڻجي وڃان. سيدنا آدم علي نبينا وعليه السلام پيا دعا گهرن ته مولا مون کي پنهنجو ديدار ڪراء. رب العالمين پيو فرمائي ته آدم ڏک ڏسڻا پوندئي، روئڻو پوندئي، جنت کان ٻاهر اچڻو پوندئي. حضرت آدم علي نبينا وعليه السلام سڀ ڪجهه قبول ڪيو، پوء سبب بڻجي آيا، جنت کان پاڻ ٻاهر آيا. پوء هڪڙو ڏينهن ته ڪونه رنائون، هڪڙو مهينو ڪونه رنائون، ڪو هڪڙو هفتو يا هڪڙو سال نه بلڪه پاڻ 300 سال روئيندا رهيا. رب ڪريم جل جلاله جي دربار ۾ رجوع فرمائيندا رهيا. الله تبارڪ و تعالي جي طرف عرض ڪندا رهيا آهن. 300 سال روئيندا رهيا پر اڃا به دعا اجابت ۾ ڪانه پئي اچي. هن ڌرتيء جي مٿان پهريون پهريون روئڻ حضرت آدم عليه السلام جو هو. هن زمين وارن ڪڏهن روئڻ ڪنهن جو ڪونه ٻڌو هو، اهڙا پار ڪنهن جا ڪونه ٻڌا هئا، اهڙو ڏکن ۾ ڪنهن کي ڪونه ڏٺو هئائون. آدم عليه السلام جيڪو خوشين ۾ پيو گذاري، جنت ۾ پيو گهمي، ملائڪن جي ڪلهن تي چڙهي ڪري سواري ڪري رهيا هئا، جنهن شيء جو ارادو ڪن پيا ته اها شيء اتي ملي پئي وڃي، پر آدم جڏهن ڌرتي جي اندر لٿا آهن، هتي اس ساڙي رهي آ، ڪو ڇپر ڇانو ڇٽ ناهي، ڪو گهر ڪا بلڊنگ ڪا ڇت وغيره ناهي، اڪيلا آدم عليه السلام آهن، ڪو ٻڌڻ وارو ناهي، ڪو سور سلڻ وارو ناهي، ڪنهن ساڻ سور سليون، ڪنهن جو ڪير اسان جو هڏ ڏوکي ٿئي. هڪڙي بي بي حوا سائڻ سا به الڳ زمين تي وڃي لٿي آ، آدم عليه السلام الڳ وڃي لٿا آهن، هو هوڏي روئيندو پيو رهي، هو هوڏي روئيندو پيو رهي. منهنجا دوستو آدم عليه السلام مسلسل روئيندا رهيا، ڪو هڏ ڏوکي ناهي، ڪو سورن جو ساٿي ناهي، ڪو دلاسي ڏيڻ وارو ناهي، ڪو دلگيري وٺڻ وارو ناهي، دلجوئي ڪرڻ وارو ناهي. آدم عليه السلام اڪيلا رهن پيا. منهنجا دوستو ڪو کاڌي پيتي جي ڪا هوٽل ناهي، ڪا ڪچن ٺهيل ناهي. آدم عليه السلام وڻن جا پن کائي ڪري گذر ڪري رهيا هئا، پاڻي پي ڪري پاڻ گذر ڪري رهيا هئا، پر رات ڏينهن اکين منجهان آب جاري آ، روئيندا رهن پيا، پر جنهن جاء تي ويهي ڪري روئين، پار ڪڍي ڪري روئيندا هئا، تمام پاڻ سريلي آواز ساڻ روئيندا هئا. آدم عليه السلام جو روئڻ ٻڌي ڪري جهنگ جا جانور ٻاهر نڪري ايندا ها، آدم عليه السلام جي چوڌاري حلقو ڪري ويهندا هئا، حتيٰ ڪه جيڪڏهن آدم عليه السلام ڪنهن پاڻيء جي ڪناري تي ويهي روئيندا هئا ته مڇون به ڪنارن تي ٻاهر نڪري اينديون هيون، پاڻي جا جيت به ٻاهر نڪري ايندا هئا، هوا جا پکي به اڏامي مٿان بيهي رهندا هئا. آدم عليه السلام جيئن جو روئيندا هئا، پوء جهنگ جا جانور، پاڻي جون مڇون به آدم عليه السلام سان گڏ پيون روئينديون هيون. آدم عليه السلام ائين پيا پار ڪڍي روئين. سهڻي لال لطيف سرڪار سائين ترجماني فرمائي ته اچو سورن واريون. ڪيون سورن جي پچار، ڪني گهڻا ڪني ٿورا، ناهي سورن کان ڪا ڌار، پو ڏنا جي ڏاتار، سي ته جهولي پائي جهليا مون. سيدنا آدم علي نبينا وعليه السلام الله تبارڪ و تعالي جي محبت ۾ پيا روئن، مڇيون پيون روئن، پکي پيا روئن، جانور روئي رهيا آهن. منهنجا دوستو آدم عليه السلام سان گڏ ڌرتي جي هر شيء پئي روئي. هڪڙو سال گذري ويو، صدي گذري وئي آهي، ٻي صدي، ٽين صدي گذري وئي آ. حضرت آدم علي نبينا وعليه السلام رات ڏينهن رب ڪريم جي محبت ۾ انهي جي عشق ۾ روئيندا رهيا، هلندا رهيا آهن. سک ڦٽي ويو، آرام ڦٽي ويو آهي. سيدنا آدم علي نبينا وعليه السلام اچي ڪري جبل رحمت جي وٽ ۾ پهتا آهن. منهنجا دوستو ذوالحجه جو مهينو آهي، نائين تاريخ آهي، ٻپهري کان بعد وارو ٽائيم آهي. حضرت آدم عليه السلام مڪي پاڪ جي جبل عرفات ۾ رحمت واري جبل جي ڪناري ۾ هيٺ ويٺا آهن، روئي به رهيا آهن. روئيندي روئيندي پنهنجي ماضي ياد ڪري رهيا هئا، جڏهن الله تبارڪ و تعالي مون کي خلقيو انهي وقت ۾ ڪيڏي منهنجي وڏي عزت هئي، ملائڪ مون کي سجدا ڪري رهيا هئا، هڪڙي سجدو نه ڪيو، الله تعالي ان کي لعنتي بڻائي ڇڏيو. رب ڪريم ان کي فرمايو ته فاخرج منها فانڪ رجيم وان عليڪ لعنتي الي يوم الدين. هتان نڪري وڃ، تون لعنتي آهين، تڙيل آهين، قيامت تائين تنهنجي مٿان منهنجي لعنت وسندي وسندي رهندي. اهو شيطان مردود ٿي ويو، الله تبارڪ و تعالي ڪڍي ڇڏيو جنت منجهان. انهي کان بعد رب العالمين مون کي وڏيون عزتون جنت ۾ عطا فرمايون، ملائڪ مون کي تختن تي کڻي ڪري جنت جي اندر گهمائيندا هئا، حورون غلمان منهنجو سلام ڪندا هئا، مان آڏو آڏو هلان، ملائڪن جا جٿا منهنجي پويان پروٽوڪول ۾ صلات و سلام عرض ڪندا رهندا هئا. ايڏو وڏو منهنجو شان هو، جنهن جاء تي مان ويهان، ملائڪ ادب ساڻ منهنجي سامهون ويهي رهن، غلمان ۽ حورون منهنجي خدمت ۾ هونديون هيون. ايڏو وڏو منهنجو شان هو، ايڏي وڏي منهنجي عزت هئي، پر اڪيلو هتي جڏهن دنيا ۾ اچي ويو آهيان، پراڻو وقت ياد ڪري آدم عليه السلام اڃا به وڌيڪ پيا روئن. لطيف سرڪار سائين ترجمو پيو فرمائي ته وڏيري هياس مون گهر ميڙو سرتيون، پر هٿ ڇهڻ هار جي ڪڙي ڪانڌ ڪياس، هاڻي ڍولي ڍيلياس، آيم ڏئون ڏهاڳ جو. اهو وقت به اچي ويو، آدم عليه السلام اڃا ٿوري پنهنجي ماضي پيو ياد ڪري، او جڏهن الله تبارڪ و تعالي مٽيء منجهان مون کي ٺاهيو، جڏهن منهنجي اندر پنهنجو روح وڌائين، پوء جيئن جو روح اندر آيو، سڀ کان پهريان پهريان منهنجو روح دماغ ۾ پهتو، منهنجون اکيون جڏهن کلي ويون، اک جي کلڻ ساڻ ئي منهنجي نظر عرش معليٰ تي مٿي پئي آهي، عرش معليٰ جي پاون ۽ ڪنگرن جي مٿان پئي آهي، پاون ۽ ڪنگرن جي مٿان جيڪو لکيل هو، اهو مون ياد ڪري ورتو، مون پڙهي ورتو ته لکيو پيو هو، لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه واله وصحبه وسلم. الله تبارڪ و تعالي کي عرض ڪيو هئم، مولا هي الله ته تون آ، پر محمد رسول الله ڪير آ، جنهن جي نالي کي تنهنجي نالي ساڻ گڏ جاء ملي آهي. مولا انهي جو مون کي تعارف ڪراء، انهي جي سڃاڻپ مون کي ڪراء. پوء الله تبارڪ و تعالي مون کي انهي جي سڃاڻپ ڪرائي، آدم ايندو ته تنهنجي اولاد ۾، پر ايڏو ته وڏو انهي جو شان آهي، جيڪڏهن اهو نه هجي ها، مان خلق ته پيدا ڪونه ڪيان، پر توکي به پيدا ڪونه ڪيان. پوء الله تبارڪ و تعالي مون کي فرمايو هو، آدم اهو نالو ياد ڪري وٺجانء، ان نالي کي نه وسارجانء، ڪو وقت ايندو جو اهو نالو توکي ڪم اچي ويندو. سبحان الله نعره. الله ڪريم جل جلاله ارشاد فرمايو، فتلقا آدم من ربه. ڪلمات پوء الله تبارڪ و تعالي آدم عليه السلام جي دل ۾ ڪجهه ڪلما القا فرمايا، ڪا ڳالهه دل جي اندر الله تبارڪ و تعالي پيدا فرمائي، انهي وقت ۾ رب ڪريم ياد پيو ڏياري، آدم هاڻي ياد ڪر اهو ڪلمو جيڪو ڏٺو هئي، جيڪو نالو منهنجي سهڻي محبوب جو ڏٺو هئي، ان نالي جي لاء مون توکي چيو هي نالو ياد ڪجانء، اڄ وقت اچي ويو آ، اڄ منهنجي سهڻي حبيب جي اسم جو وسيلو وٺ ته تنهنجون اميدون پوريون ڪري ڇڏيان. سبحان الله نعره تڪبير هٿ مٿي کڻي نعره رسالت نعره رسالت نعره تحقيق نعره حيدري دربار عاليه ويهڙ شريف فيضان ويهڙ شريف. الله ڪريم جل جلاله جي دربار ۾ سيدنا آدم علي نبينا وعليه السلام دعا فرمائي، الله تبارڪ و تعالي ارشاد فرمايو فتاب عليه انه هو التواب الرحيم. عام ترجمه علماء ڪرام ڪندا آهن، پوء الله تعالي آدم جي توبه قبول فرمائي، بيشڪ هو توبه قبول ڪرڻ وارو آ، پر تاب جي لفظي معنيٰ آهي پلٽو کائڻ. الله تبارڪ و تعالي پنهنجي رحمت جي آدم جي مٿان کڻي پالوٽ فرمائي آهي. رب العالمين پنهنجي رحمت جا دروازا کڻي کوليا، الله تبارڪ و تعالي آدم عليه السلام جي مٿان رحمت جو کڻي وسڪارو فرمايو، انه هو التواب الرحيم، هو رحمت ساڻ ياد ڪرڻ وارو به آ ته رحم ڪرڻ وارو به آهي. آدم عليه السلام جي مٿان جڏهن رحمت جي پالوٽ ٿي وئي، هاڻي آدم عليه السلام رب ڪريم کي پيو عرض ڪري، مولا ڏک به ڏٺا اٿم، رنو به اٿم، تڪليفون برداشت به ڪيون اٿم، هاڻي رحمت جي پالوٽ به ٿي آ، دروازا رحمت جا منهنجي لاء کلي به ويا آهن، هاڻي آخري دروازو پنهنجي ديدار جو کول ته مان توکي ڏسي وٺان. الله تبارڪ و تعالي به ارشاد فرمائي، آدم تو ڪيئن ڏسندين، لا تدرڪه.